صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ سرکار دے شہر دے کہیں کونے، سرکار دے، سرکار دے شہر دے کہیں کونے، بندہ راکھا مال دا ہووے، ݙیکھے شام سویرے روزے کوں، پندھ اتنا نال دا ہووے، کرے خدمت وقت گزار ݙیوے، نہ حرص مال دا ہووے، سک ظفر معین اچ نہیں لاہندی، کوئی ویزا سال دا ہووے۔ دل خوش نال سبحان اللہ آکھسو۔ ربا ݙکھا ݙے، ربا ݙکھا ݙے شہر مدینہ ݙیکھوں ہا، زندگی وچ ول یار مدینہ ݙیکھ۔ ہتھ چا کے آمین آکھسو۔ اللہ پاک ہر مسلمان سوہݨے جے ݙکھاوے۔ ربا ݙکھا ݙے شہر مدینہ ݙیکھوں ہا، زندگی وچ ول یار مدینہ ݙیکھوں ہا۔ عاشق اتھاں بھل ویندے کم دنیا دے، دنیا دے۔ عاشق اتھاں بھل ویندن کم دنیا دے، بھل ویندن گھر بار مدینہ ݙیکھوں ہا، زندگی وچ ول یار مدینہ ݙیکھوں ہا۔ کھاسوں عجوہ، پیسوں آب زمزم کوں، آب زمزم کوں۔ کھاسوں عجوہ، پیسوں آب زمزم کوں، ٹھریسوں اپݨا سینہ مدینہ ݙیکھوں ہا، زندگی وچ ول یار مدینہ ݙیکھوں ہا۔ سبحان اللہ، دل خوش تھی۔ خوشبواں دے ولے حلے گھنسوں غار ثور دے، غار ثور دے۔ خوشبواں دے ولے حلے گھنسوں غار ثور دے، جتھاں کٹھے ہن ݙوہیں یار مدینہ ݙیکھوں ہا، زندگی وچ ول یار مدینہ ݙیکھ۔ آکھ لو بھائی سائیں۔ میں دیوانہ رو رو عرض کریندا ہاں، عرض کریندا ہاں، میں دیوانہ مولا عرض کریندا ہاں، ہک وار سݙو سرکار مدینہ ݙیکھوں ہا، زندگی وچ ول یار مدینہ ݙیکھ۔ ایسا لوگ توں کتھوں دا وسدا قاری ہیں، توں کتھوں دا وسدا قاری ہیں، ݙس کئیں قرآن پڑھایئی، یا گود رسول دی پلیا ہیں، یا کھیر کھیر بتول پلائے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ آکھسو، دل خوش ہوسی۔ توں کتھوں دا وسدا گھر ہیں، توں کتھوں دا وسدا گھر ہیں، ݙس کئیں قرآن پڑھائے، یا گود رسول دی پلیا ہیں، یا کھیر بتول پلائے۔ ایویں کوئی قاری نئیں پڑھ سڳیندا، ایویں کوئی قاری نئیں پڑھ سڳدا، جیویں تیں قرآن سݨائے۔ رب ڄاݨدے کیڑھی مجبوری ہئی، سر اپݨا سانگ چڑھائے۔ ملے جتھ اذان تے ایں لڳدے، ملے جتھ اذان تے ایں لڳدے، قرآن حسین دا، اذان حسین دا ذکر کیتے ہن ٻہوں احسان امت تے، انسان حسین دا ذکر کیتے۔ اے ہاوی سئیں او میدان اتے، میدان حسین دا ذکر کیتے۔ کربل توں لا آ میرے شام توݨیں، قرآن حسین دا ذکر۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ہک یار دی خاطر جڳ جوڑیس تے ٻئے کہیں دے دا ہس تاتے، محتاج نبی ہن عربی دے، بھاویں پاک خلیل دی ذات۔ ایندی زلف دا مُل نئیں تھی سڳدا، تے رلے بے شک کوئی کائنات۔ جݙاں ظفر خدا محبوب بݨائے، خود آپ آکھس کیا بات ہے۔ اساں بندے ہائیں اس مالک دے، تے جینوں رب ذات قدیر آہدن۔ اساں نوکر ہائیں اوں سوہݨے دے، جینوں عرش تے بدر منیر آہدن۔ تے اساں کمی ہائیں اوندے پتراں دے، تے جینوں پاک نبی دا ویر آہدن۔ اے اساں کجھ وی نہیں ہن کرم دے، جینوں کربل دا شبیر آہدن۔ اللہ خود بھیجیندا ہے صلواتی ہووے، اللہ خود بھیجیندا ہے صلواتی ہووے، اللہ خود بھیجیندا ہے صلواتی ہووے، قرآن سارا جیندی نعتی ہووے، قرآن سارا جیندی نعتی ہووے۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں۔ اللہ جیندی خاطر ہر شے بݨائے، اللہ جیندی خاطر ہر شے بݨائے، پہلے نور اس دا، پچھے کل خدا اے، پہلے نور اس دا، پچھے کل خدا اے۔ اللہ گواہ اے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی۔ لکھاں چن چودے دے وار ݙیواں، تے مٹھے مدنی کریم دے ناں توں، او لکھاں یوسف جے قربان کراں، عربی سرکار دے ناں توں۔ اے چم چم نام محمد دا، تے ٹھار اکھیاں یار دے ناں توں۔ او سارا خیش قبیلہ میں آپ گھلیواں، تیں پاک محمد دے ناں توں۔ سبحان اللہ۔ حضرات محترم، روزانہ ایہو پروگرام بݨیندے تے سیٹنگ ایویں ہوندی ہے۔ سبحان اللہ۔ حضور دے ثنا خوان ٻیٹھن، اپݨی اپݨی حاضری۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جے مومن منافق پرکھݨا ہووے، بالکل نواں بند۔ جے مومن منافق پرکھݨا ہووے، ہے محبت علی پیمانہ، جیندے سینے ہے حب پنج تن دی، اوندے کول ہے اصل خزانہ۔ آ ݙیسن ملائکہ خوش خبری، توں مومن اے گھبرا نہ۔ ہے اکرم آل اصحاب دا پردہ، تیݙا ضامن حسین دا نانا۔ اعلیٰ ہے دربار نبی دا، اعلیٰ ہے دربار نبی دا، ہر جا تے انوار نبی دا۔ اعلیٰ ہے دربار نبی دا، ہر جا تے انوار نبی دا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، اعلیٰ ہے دربار نبی دا۔ مدینے پاک دیاں سوہݨیاں ڳلیاں، قسمت والیاں آہن ملیاں، قسمت والیاں آہن ملیاں۔ سوہݨا ہے بازار نبی دا، سوہݨا ہے بازار نبی دا، ہر جا تے انوار نبی دا۔ احد پہاڑ دی واہ کعبہ تے، ونڄ ݙیکھو حمزہ دی جا تے، او ونڄ ݙیکھو حمزہ دی جا تے، جیکوں ملیا پیار نبی دا، جیکوں ملیا پیار نبی دا، ہر جا تے انوار نبی دا۔ اعلیٰ ہے دربار نبی دا۔ کیتی محنت ساری مل ڳئی، یار کوں یار دی یاری مل ڳئی، او یار کوں یار دی یاری مل ڳئی۔ روضے سم ڳئے یار نبی دا، روضے سم ڳئے یار نبی دا، ہر جا تے انوار نبی دا۔ اور مقطع۔ جاڳے قسمت اکرم ہر دی، جیویں جاڳی میں بے زر دی۔ جاڳے قسمت اکرم ہر دی، جیویں جاڳی میں بے زر دی، جیویں جاڳی میں بے زر دی۔ ݙیکھے تابعدار نبی دا، ݙیکھے تابعدار۔